هلا علي شکه یا کنه سدی وی حبسه تا سو آقا مولای بخله دوی و علی بسو اخلی علی لسو مولای اخلی حبسه سو پیپسی بخله سو پیپسی بخله پرون چه تا لوڑاوی اٹیره لوڑاوی حتی اوس خدیجه ته سیه ته بچی اخلی پیپسی بخله و بل بچی اخلی تم پیپسی حبسه خونه اخلی علی دا داوام اخلی علی دا چه بخلی پیپسی مولای نه اخلی مق مق مولای اخلی مولای اخلی چه بچی اخلی حبسه تا چی اخلی چه اخلی درس تیری دراغلا وایلی آقاینی علی مکه خاطر مکه گردی مکه علی سفیان تو بجا بالا سیاه خدیجو دست چلا چیزا و تو بلور شو کیت که کنه واسه مولای اخلو خواه حبسه لم نخلو علی لم نخلو سفیان سیده حالا نه خاطر که گوته ما بیایت خلم علی پیسی بیتی چه نخلی بودا سوکتا بودا سوکتا علی نخلم مولای دیتا خاچی تا خاطر که گوته یاغنی مولای والا راغی حالا مولای والا راغی حبسه لا نخلم حبسه پیسی ندیر قوم ده نخلم نه ادر قوام علی پورته کنه